بآواز بلند صلوات۔ شجر جب حرف زن ہوتے ہیں تو غنچے بول پڑتے ہیں۔ انتہائی مختصر، 2 توں 3 منٹ دی حاضری۔ میں کہ شجر جب حرف زن ہوتے ہیں تو غنچے بول پڑتے ہیں، علی کا ذکر آ جائے تو شجرے بول پڑتے ہیں۔ علی کے ذکر میں یارو تقیہ ہے غیر ممکن، زبانیں چپ بھی ہو جائیں تو چہرے بول پڑتے ہیں۔ کل ایمان، نعرہ حیدری۔ بڑا مارے مسلماناں علی بادشاہ دیاں دھیاں نوں، اتنا ماریا ہے مسلماناں علی بادشاہ دیاں دھیاں نوں۔ جݙاں جناب عالیہ شام فتح کر کے وطن واپس آئے نا، مدینے دے لوگ نہ مندے۔ جناب فضہ سر تے قرآن رکھ کے تے، مدینے والا من جاؤ، یا علی دی وݙی دھی ہے۔ اتنا ماریا ہے۔ جناب عالیہ دا سر زخمی، پیراں دیاں تلیاں پھٹیاں ہوئیاں، ہتھاں تے کالے نیلے داغ۔ اتھے قافلہ ٻیٹھے جناب سجاد ہوندا، سامݨے جناب محمد حنفیہ، جناب ام البنین، جناب ام سلمہ۔ عزادار ہووے تاں اوندی ہائے نکل ویسی۔ نال حسین دی 7 سال دی ٻڈھڑی دھی۔ آندے پئن بھئی مدینے چ اعلان ہو ڳئے، علی دی دھی شام فتح کر کے واپس آ ڳئی۔ 2 منٹ دی ڳل تے ختم میری پڑھائی۔ جناب حنفیہ ہیں، ݙیہدن جو ہک راستے تے ضعیف ٻیٹھے۔ چاچا جیڑھا ٻیٹھے او بھتریجا، جیڑھا آندا پیا او سکا چاچا ہے۔ بندے آہدن شیعہ روندے کیوں ہن، شیعہ مر کیوں نہیں ویندے؟ ممبر حسین دی قسم ہے۔ جناب حنفیہ آہدن تساں رک ونڄو، سامݨے کوئی ضعیف ٻیٹھے۔ میں اینوں آہدا راستے توں ہٹ، میرے نال پردہ دار ہے۔ کول آ کھڑوتے جناب سجاد دے، سکا چاچا، چاچا جی۔ بھتریجے دے پاسے ݙیکھ کے رو رو کے پیا آہدے، السلام علیک یا ایھا الضعیف۔ ضعیف میرا سلام ہووی۔ جناب سجاد دی رت ودھ پئی ہے۔ چاچے ول ویکھ کے آہدن، علیک السلام یا ابن امیر المؤمنین۔ علی دا پتر میرا وی سلام ہووی۔ ممبر حسین دی قسم، حنفیہ دی آواز آندی ہے، جݙاں مینوں ڄاݨدا ہے، میرے بابے نوں ڄاݨدا ہے، وت ساݙے پردے توں بھی واقف ہوسے۔ ضعیف راستہ چھوڑ، میرے نال پردہ دار نے۔ ممبر حسین دی قسم، سجاد دی رت ودھ پئی، رو کے آہدے میں زخمی ڈھیر ہاں۔ اس ویلے حنفیہ دی آواز آندی ہے، ضعیف شاید تینوں سمجھا نہیں سکیا، میرے نال حسین دی دھی ہے۔ حسین دی دھی دا نام ہے باقر، پیو دے قدماں تے ہتھ رکھ کے آہدے، بابا توں وی آکھ میں حسین دا پتر ہاں۔ ممبر حسین دی قسم، اس ویلے باقر پیو دی کنڈ توں چولا چایا، رو کے آہدے، علی دا پتر انصاف نال ݙسا، میرا بابا ٹر سڳدا ہے؟ حنفیہ دی آواز آندی ہے، ضعیف انج لڳدا ہے تیرے مارݨ آلے ڈھیر ہن، تینوں چھڑاوݨ آلا کوئی نہ۔